Strong bicep muscles so you can pick up all the groceries, right? Couple more, curl it in. And lengthen your arm down, relax. Lean your head away from your shoulder, stretch. Great, come back into the center. Other arm, start by your shoulder and reach overhead, here we go. Reach. Remember, don't let any tension creep into your neck. Reach. Reach. Now, lower your hand by your side. Down and up. Controlling the weight with each movement. Couple more, getting stronger here. And lengthen the arm, rest. Stretch to the side. Great, come back into the center. Hold on to the ends of the weight from your chest. We're gonna press it up. Put that luggage away. Up. Press. Press. And exhale. One more, and release the weight to your lap. Circle your shoulders up and back. Great. Taking your weight in your right hand, we're gonna start a new series. We're gonna just lift our arm to the side. So we're gonna do it slowly up and lower down. Slowly lift and lower down. Here we go. Slowly lift and lower down. Slow. This is for our shoulder. And up and lower. Up. Should be getting tough now. Here we go. Up and lower. One more. Up and lower. Now to the front. Reach up. Now turn your palm down. Thumbs up. Turn the palm down. Thumbs up. And turn the palm down. Oh yeah. Thumbs up and turn. Now remember, don't do this if it hurts. And thumbs up and relax your arm. Just hang the weight down. We're gonna do that same stretch again just to relax the shoulder. And release. Changing sides. This arm is gonna reach out to the side. Here we go. Up for two counts and lower. Down, lift, and down. Lift, and down. And lift, and lower. Reach out to the side, lower slowly, controlling the motion. Lift, and lower. Sometimes doing things slowly is a little tougher, right? Last one, lift, and down. Rest for a moment. Lift that weight front, up, and turn the palm down. And swing it up, and down. Up, and down. Thumbs going up, lift, like you're making a big toast here. Raise your arm up, and down. One more, you can do it. Up, and lower. Good, just stretch that arm, lean away from it. And release. Change arms. So this one will get to rest. We're gonna lean forward now. Take your left arm and place it across your lap and lean on your knees, okay? خب سلام بیننده های عزیز گرامی حتمی ای امیال عرق کردین و خوب سعی احساس درد به بازوهایتان و دستایتان پایتان می باشه معلوم داری فایده تان است که امو برای برتان به صحتتان معلوم دار خوب تر است خوب است خب این حال ما ای را دیدیم می خواهیم که با هم یک جای بریم یک کمرشل خوب ببینین یک گلاس چایتان رو بگیرین بشینین تماشا کنین این حال کمرشل رو ببینین بشنوین بعد از او بخیر باز ما به ادامه پروگرام از پس شروع میکنیم تا دوانیم بجا با ما باشین
امید است که امروز بخیر شریف جانم بتانیم بگیریم. اگر نتونستیم با یک جا با هم هستیم و میتونیم با تلفن کنیم و ما شماره تلفن ما هست 949-502-5454 با ما باشین عزیزان. خدا نگهدارتان. ننه دیشب حواس قیمه بادمجون داشتم، گوشت بادمجون و لپه خریدم، چند تایی مهمون داشتم، دادمش عروستون درست کنه، نارنگی داشتم ازه، آبرون رفت جلو هرچی مهمونه، هنوز تنم میلرزه. قیمه بادمجون روب خوب میخواد، عطر فراوون طعم خوب میخواد، این روب گوجه زرین تک مفید و سالم، چون کم نمکه، عطر رو ببین جون باغ ونکه، یعنی خورشت خوشمزه، فقط این روب زرین و یکم گوشته و باقیش کلکه. آره عزیزم، زرین توی روبا تکه، زرین توی دنیا تکه. روب گوجه فرنگی زرین از همکنون در اکثر فروشگاه‌های ایرانی و اینترنشنال در امریکا و کانادا در دسترس شماست. محصولات زرین بی همتاست. در دفتر خدمات قانونی آرنکی لا گروپ سعی ما امواره بایی است تا از حقوق قانونی شما با بهترین وجه دفاع و امایت کرده باشیم. خدمات قانونی ما شامل بنکرپسی یا ورشکستگی، ایمیگریشن یا مهاجرت، فامیلی لا یا حقوق خانواده، اعتماد از شما، خدمت از ما. Here at R&K Law Group, we are a debt relief agency assisting one client at a time with matters pertaining to bankruptcy, criminal law, family law, and immigration. Our pledge to you is service, integrity, and excellence. هموطنان خوب افغانی و همزبانان محترم، اگر شما با امور ورشکستگی، جنایی، خانواده و یا در موارد ایمیگریشن یا مهاجرت با کمک های قانونی آرنکی لا گروپ ضرورت داشته باشین، ما در خدمت شما هستیم. Global Dimensions. Be a part of a new growing company with a foundation built on respect, integrity and core ethics. Join a professional team and earn the respect you deserve while being a part of history. Afghanistan needs your help. دریافت گرین کارت از طریق پروگرام لاتری یا قرعه‌کشی. بیایید بخت خود را بیازماییم. 50,000 برنده گرین کارت در امریکا هر سال. به امریکا بیایید، کار کنید و آینده خود و فامیلتان را تأمین نمایید. دفتر ما به شما اطمینان می‌دهد که فرم‌های شما به طور درست و بدون هیچ نوع اشتباه با اسرع وقت تهیه و به مراجع مربوطه سپرده می‌شود. برای ثبت نام در سیمینار بعدی EB5 در سال 2013 در شهر دوبای، لطفاً با زکی احمدی با شماره تلفن 888-515-9995 با تماس شوید. afghanistangreencard.com
Gas, bloating, indigestion, constipation that comes and goes. If you're not having normal bowel movements every day, you can suffer from a buildup of toxins that cause upset stomach, constipation, excess gas, or intestinal discomfort. Plus, you could be holding up to 4.5 pounds of fecal waste if you're going to the bathroom only once a day. Even more unwanted weight if you're going less often. But now there's ColonFlow. Non-prescription ColonFlow is scientifically formulated with key ingredients to help restore normal bowel function. And you're eligible to try it free for 30 days. We're looking for participants to receive a free 30-day trial, so call immediately. All-natural ColonFlow works gently with your body to eliminate toxic waste and maintain your regularity. ColonFlow is being released to the general public, and your area has been selected to try it right now for free. Call immediately to find out how to receive your free 30-day trial. Phone lines are open now. Call 888-699-9945. That's 888-699-9945. آقای شریف همدرد با 30 سال تجربه در امور رستورانداری خوشوقت است که با گشودن اولین رستوران فامیلی افغانی به اسم جایرو کباب در شهر تسین کالیفرنیای جنوبی میزبان مهمانی ها و جشن های خصوصی شما باشند. در ضمن رستوران جایرو کباب با سرویس غذاهای متنوع و اصیل افغانی آماده پذیرفتن فرمایشات و کیترینگ برای شما می باشد. لیست غذاها شامل آشک، منتو، بولونی، انواع کباب ها، قابلی پلاو و بقیه غذاهای فراموش ناشدنی و پر لذت افغانی است. بر علاوه رستوران جایرو کباب با رود و قیماق چای از شما پذیرایی خواهد کرد. با قدم رنجه کردن و فضای پر محبت این رستوران با صفا و خاطرات زیبای زندگیتان بیفزایید. برای معلومات بیشتر با آقای همدرد در شماره تلفن 714-505-0713 تماس حاصل کنید. آدرس رستوران جایرو کباب 14145 رید هیل اوینیو تستین کالیفرنیا 92780 در تقاطع فریوی 5 و رید هیل داخل شاپینگ سنتر استیدر برادر است. سلام بیننده های عزیز گرامی، پس باز خوش آمدین. ما پس آمدیم به پروگرام خود، پروگرام هر روزی خود که نیم ساعت دیگه باقی می باشه تا 2:30 بجه با ما باشین. و ما دیروز ما یک شعر بسیار خوب از بهار جان سعید، بسیار واقعا ما بعض شعراش دلچسب است، ما یک شعرش گرفتم، می خواهیم که ما ایر به شما بخوانا بگیرم. امیدوار هستم که خوشتان بیایه. ما براتون میره میخوام. در آغوش گرم میهن، عنوانش است: یکی در خواب میمیرد، یکی بیدار میمیرد، یکی بیمار بیدارو، یکی افگار میمیرد، یکی در زندگی از خیشتن بیزار میمیرد، یکی یکدم، یکی کم کم، یکی مانند من بسیار می میرد، یکی یک جا، یکی هر جا، یکی گم گشته در امشب، یکی آواره در فردا، یکی در خانه خود در تای انوار می میرد، در تای آوار می میرد، یکی در باغ با تیشه پاتیشه، یکی از شاخه تا ریشه، یکی گرد گل شبو، یکی هم بوته خودرو، و دشت خار میمیرد، یکی در بلبل خوشخوان آوازش، یکی هم در پرستوهای پروازش، یکی در آهوی آزادگی گرگه، یکی هم رمه رمه گوسپندهای خود را زار می میرد.
یکی یک گوشه جاده زپا و پویه افتاده، یکی در سر و استاده برای سرفرازی های خود بردار میمیرد، برای سرفرازی های خود بردار میمیرد. یکی چادر نشین روی ارگ باداری، گدای نان کهگاهی و مرده کودکش در آرزوی تکه از مرغ یا ماهی که دوش میمیرد، که دودش میرسد از کاخ ها. روز شبانگاهی بروی برف یا بر یخ در تای در سرپناه بیدر و دیوار میمیرد. یکی در پیش پای خود، یکی هم تا فرای خود، یکی در دل، یکی در تن، یکی آری، یکی افگار میمیرد. ولی در این همه هر گونه مردن ها بگو میهن، که هر یک بینوا یک بار میآید. چرا صد بار میمیرد؟ چرا صد بار میمیرد؟ خب امیدوار هستم که خوشتان آمده باشه. شعر از فوق‌العاده خوب بود. به امید از اینکه یک روز خوب و خوشی داشته باشین بیننده های عزیز گرامی، ما یک کلیپ بسیار خوب دیگه برتان تهیه دیدیم. این با هم یک جای میبینیم. این از حرکت دست است که چقدر با ماناست. شما این کلیپ ببینین، عمیق فکر کنین برای از اینکه چقدر این مانا داره و چقدر ایالاست و چی یک ابتکاری کردن. یک گروپ هنریستن که بسیار خوب اجرا کردن. بیاین با ما باشین، این یک جای باز ببینیم، باز گلاس های چایتان رو بگیریم، پیش تلویزیون بشینین و نگاه کنین. Make you feel brand new, make life.
Fahrrad, mal was so ein Tenor. Zu Hause riech Sound auf die Nachbarn am Humor. Die stehen auf frische Downbeats aus meinem Record Store. Concrete Jungle, Super Sonic Sound ist ein Kultur. Denn Party ist ein Hüte on the dance floor. Der DJ macht den Vers und die AD ist den Chor. Du verdienst am Bass, wie ne More Like Your More. Es zieht sich in die Knie, denn der Rhythm ist Hardcore. Wir schenken, was wir haben, bis morgens 10 Uhr. Woanders gibt's ne Sperrstunde, bei uns die Müller vor. Dann machen wir ein dickes Rohr, kommt dann schon mal vor. Und blasen dick ins Smoke, bis man die Röder vor. Im Sommer tust du gut und im Winter tust du weh. Mach mal Berlin, Bad Stein und Benzin. Wir lieben deinen Duft, wenn wir um die Häuser ziehen. Mach dickes Weh, oh Mann, der Spree. Im Sommer tust du gut und im Winter tust du weh. Mach mal Berlin, Bad Stein und Benzin. Wir lieben deinen Duft, wenn wir um die Häuser ziehen. Thank you. Dankeschön. Dankeschön. Yeah, they love it. Shadowland. Land der Schatten heißt diese Performance. Ich habe ja an dieser Stelle wirklich schon tolle Ideen, tolle Show-Acts gesehen, aber das war wirklich was ganz Besonderes. It was really great, and I've seen a lot. Really, compliments. Thank you. You will be on tour. Das war alles. Who was the dog? I mean, like, because, you see, just as, she's the dog? Yeah. Yeah? Just do the dog, because, like, it's obviously, like, Sure. Ja, das reicht. Und diese Faszination mit diesem Schatten, plötzlich wird ein echter Hund raus. Also, wer davon mehr sehen möchte, ab Juli, July, you start your tour. Ab Juli sind Sie in Deutschland auf Tournee und in Österreich. Shadowland, Land der Schatten, sollte man sich nicht entgehen lassen. How long is the show? Hour and 15 minutes. Also, da ist in the end you kind of exhausted, oder? Yeah. Die körperliche Leistung ist großartig, hat großen Spaß gemacht. Pilobulus, thank you. Dankeschön. Very, very much. Auf Wiedersehen. Have fun. سلام بیننده های عزیز گرامی، ما هم تماشا میکردم، خدا کنه خوشتان آمده باشه. واقعا دلچسب و بسیار چی بود، با هنرمندانه اجرا شده بود. ما یک کلیپ دیگه هم داریم به رقص های بله افغانیسته که یا هم بسیار هنرمندانه اجرا شده. بازی رو میبینیم، پیشتر از او میخواییم که ام پروگرام امروز که شروع میشه بعد از این ما از 12:30 تا 1:30 از آقای حمید انوری است و بعد از او هم از 12:30 تا 1:30 بجه از حمید جان است و از 2 تا 3 از دیانا جان صافی است و از 7 تا 8 از 7 تا 8 از کی می باشه؟ نیازمندی هاست با لیلا جان ای پروگرام امروز ما می باشه. دیگه ما با شما یک چند وجیزه داریم، بعد از اون پروگرام رقص هم می گیریم و امروز ما شریف جان نداریم. امید صحت کامل برشان دارم که صحتشان امروز قدر خوب نبود و خدا کنه که بخیر زود صحت بیافن و هفته آینده با ما باشن. دوستای عزیز و گرامی، وجیزه را با شما چند وجیزه را می خوانم. میگه که طلا را به وسیله آتش، زن را به وسیله طلا و مرد را به وسیله زن امتحان کنید. دیگه ای که میگه ثمر عمر انسان یک نفس است و آن نفس از برای یک نفس است. اگر نفسی با نفسی هم نفس است، آن یک نفس از برای عمر بس است. گفته زندگی سه چیز است: اشکی که خشک می شود، لبخندی که محو می شود، یادی که می ماند و فراموش نمی شود. پرنده از زنبور عسل پرسید: کوشش زیاد می کنی و عسل می سازی، ولی سرانجام آدم ها
از تو میگیرند. این تو را غمگین نمی سازد؟ زنبور پاسخ داد. هرگز، چرا که آدم ها می توانند عسل را از من بگیرند ولی هرگز نمی توانند هنر عسل سازی را از من بگیرند. خب این بود چند وجیزه، خدا کنه خوشتون آمده باشه. بیاین دوستای عزیز بریم به امو چی رو ببینیم، یک دفعه بله افغانی رو ببینیم که چقدر ماهرانه اجرا شده، هنرمندانه اجرا شده. با ما باشین، این رو میبینیم. از حبیب جان خواهش میکنم که اگه بتانن نمیره با ما بگذارن.